ሰላም አምላክ ንዓኻትኩም ይሁን እዚ ካብ ኬብሮን ዓለም ለኻዊ ሃዋርያዊ ኣገልግሎት ብቋንቋ ትግርኛ ንምሃርኛ ብሃዋርያ ሕነሽም ኢትዮጵያ ዝቐርብ ዘሃንጽ ዘነቓቕሕ ቃል ኣምላኽ እዩ ነዚ ሰሚዕኹም ከምትባረኹ እምነት ኣሎና ቅዱሳን ኣሕዋተይ ሓቢርና ንጸሊ ሓያል ዓብዪ ስልጡን ክንስኻ ግናኸ ናይ ፍቕሪ ኣቦ ሓላየ ኣቦ ለዋህ ኣቦ ነመስግነካ ኣለና ብኢየሱስ ክርስቶስም ሎም መዓልቲ ብመንፈስካ ኣቢልካ ሓድሽ ነገር ክትምህረና ንጸሊ ስለ ዝገበርካ እዮ ተመስገን ብስም የሱስ ክርስቶስ ብኢየሱስ ክርስቶስም ሕጂ ሎም መዓልቲ እዚ ቓል ትሰምዑ ዘለኹም ሰባት ብስም የሱስ ንምንጋፍ ምኽንያት ንፈውሲ ምኽንያት ንለውጥን ንዕቤትን ምኽንያት ክኾነልኩም እዩ ብሽም የሱስ በዚ ፍልጠት እዙ ካብ ዝኣተኹሞ ዝኾነኹም ጐዳጉድ ክትወፂኢኹም ብሽም የሱስ ሎም መዓልቲ ሰምዕዎ ቓል ኣብ ዝኾነ ግዜ ኣብ ዝኾነ ስፍራ ምስ ኣተኹም ከም ብዝካር ከም ብኣእምሮኹም እናሓለፈ መንፈስ ቅዱስ እናዘከረ እዛ መዓልቲ እዛ ሰዓት እዚኣ ንምውፃእ ምኽንያት ክኾነኩም እዩ ምኽንያቱ ናይ እግዚኣብሔር ቃል ትማሊ ሎሚ ንዘለዓለም ህያዊ ይሰርሕ እዩ ሎም መዓልቲ ብኢየሱስም ፍንሕንሕ ክኸውን እዩ እዚ ቓል እዚ ገለ ኽፋል ደይኮነ ብምልዓት ኣብ መንፈስኩም ክኣቱ እዩ በኢየሱስም ክጠቕመኩም እዩ በኢየሱስም ክፍውሰኩም እዩ በኢየሱስም ከውፃእኩም እዩ በኢየሱስም ከለዓዕለኩም እዩ ብጸጋ ኣምላኽ ዝንገር ናይ እግዚኣብሔር ጸጋ ዘለዎ ቃል ስለ ዝኾነ ኣብ ዝኾነ እዋን ክዝከረኩምን ከዘክረኩም ብሓይሊ መንፈስ ቅዱስ በኢየሱስ ክርስቶስም ግሩም ምክልታል ይግበረልኩም ዩዋር ብለስ ተባረኸ ህዝቢ ተባረኹ ሰላም ንዓኻትኩም ኣብ ርሑቕ ኣብ ቀረባ ነዚ መደብ ትከታተሉ ዘለኹም ሎም መዓልቲ ንሪኦ ቓል እምነት ኣለካ ወይ እምነት ኣለኪ ዝብል ቃል እዩ መበገሲ ና ኤፌሶን 2:8-9 ክኸውን እዩ ከምዚ ይብል እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሓደ እኳ ኸይምቃሕ ብግብሪ ኣይኮነን ከመይ ንሕና ነቲ ኣምላኽ ኣቐዲሙ ዘዳለወልና ሰናይ ተግባር እናፈፀመ ምእንቲ ክንነብር ብክርስቶስ ተፈጠርና ፍጡራት ኢና ምስ በለ ደለየ ዘሎ ፍቕዲ 8 ንክርስቶስ ብምእማና ብጸጋ ኢኹም ዝደሓንኩም እዚ ኸዓ ውህበት ኣምላኽ እምበር ካባኸትኩም ኣይኮነን ኣብቲ ትኽክለኛ ትርጉምታ እዩ ድብል ኤፌሶን 2:7-9 ብእምነት ብጸጋ ኢኹም ዝደሓንኩም እዚ ኸዓ ውህበት ኣምላኽ እምበር ካባኸትኩም ኣይኮነን ኣነ ንስኻትኩምን ቅዱሳን ብእምነት ኣይኮንናን ድሕና ኣነ ንስኻትኩም ዝደሓናዮ ብጸጋ እዩ ዋዲ ምን ጸጋ ጸጋ ማለት ነፃ ህያብ ማለት እዩ እዚ ማለት ንምሳሌ ፀሓይ ንምሳሌ ኸዓ ደመና ንምሳሌ ኸዓ ኩሉ እዙ ነፃ ውህበት ብዝገለ ኸይከፈልና ንወስዶ ጸጋ እዩ ጸጋ ደልየ ዘለኹ ሎሚ ግን ባዕሉ ጐይታ የሱስ ጸጋ እዩ ቲቶስ 2:11 ጸጋ ኣምላኽ ተገሊጹ ምድሓን ከዓ ንኹሉ ሰብ ኣምጺ ይብለና ሶ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ስለና ክስቀል ከሎ ምንም ጸላእቱ ኸለና ይብል ሮሜ 5 ምዕራፍ ዋጋ ኸፊልና እዚ ጸጋ እዩ ስለዚ ነዚ ጸጋ እዚ የሱስ ክስቀል ከሎ ዝኸፈሎ ናትና ዕዳ ናትና መርገም ናትና ሓጢኣት ናትና ሕማም ናትና ድኽነት ናትና ወፅዓ ናትና ጭንቀት ኣብ መስቀል ንዓና ኽብል ዝኸፈሎ ዋጋ ብምሉእ ገለ ኸይገበርናሉ ጸጋ ይበሃል ነዚ ብምእማንና ኢና ነፃ ወፂና ነዚ ብምእማንና ኢና ድሒና ብእምነት ዘይኮነስ እቲ ጸጋ እዩ ኣድሒንና ግን ነቲ ተገብረ ጸጋ ኣሚንናዮ ድሒና ንጸጋ ብምእማን ስለዚ እንታይ ይብል ብእምነት ብጸጋ ኢኹም ዝደሓንኩም እዚ ኸዓ ውህበት ኣምላኽ እምበር ካባኻትኩም ኣይኮነን ሕቶ ይደሎ ግን እዙ እዩ ነዚ ዘይረኣናዮ ባዒንና የሱስ ክስቀል ዝረአየ የለን የሱስ ክርስቶስ ክውቃዕ ዝረአየ የለን ዋጋ ክኸፍል ዝረአዮ ነገር የለን ከመይ ኢልና ድኣ ተቐቢልናዮ ሳይንስ ዓለም ኣብየለ የሱ ድብለካ ከምዚ እተልከ ጭብጥበ የለ ድብለካ ብኸምኡ ክንኣምኖ ዝኾንናስ ከመይ ኮይንና ፍሉያ ዲና ንሕና ኮይንና ኖኖ እንታይ ደኣ እዩ ንዕኡ ነቲ ጸጋ ክንቅበሎ ነቲ ጸጋ ክንወስዶ ሓቂ ክንብሎስ ንዕኡ ክንቅበሎ ደኽእል እምነት ካሂብና እግዚኣብሔር ኣይገርመኩምን ተቓልታ እዩ ዝብል ብእምነት ብጸጋ ኢኹም ዝደሓንኩም እግዚኣብሔር ዝተመስ እዚ ኸዓ ኢሉ ዋላቲ ጸጋ ዋላቲ እምነት ውህበት ኣምላኽ እምበር ካባኻትኩም ኣይኮነን ሶ ጐይታ ኢየሱስ ክትቅበል ከለኻ ክቕበል ከለኹ ክንቅበል ከለና እምነት ተዋሂባትና እምነት ኣለና ሮሜ 12:3 ታይሉ ነፍስ ወከፍ
بمت أنت وعبو أمنت يقلقل كبل كله وينبخل كله بمسفر أمنت يزبل نتحادي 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 مع أمنت تواهبنا أمنت علنا خنبل كلنا كابي أمتنا يوتدائلنا متحف كزارب كله كالأي بيتروس كدما يعرف كاب حادي سقع سلستان نابتم معرناتنا أمنت تقبلو سلام يخون إلو بيتروس منتاي معرناتنا أمنت ناتي ناتكا ناتكي ناي نبي ناي هاورا بيتروس ناي هاورا باولوس ناي كريستيانات بمولو امنت حانتي ايا ساخ انا من امنتيا ايسوس تقمل لا زنبرا امنتيا قالاتيا كلتا عسرا تايزبل التحجز اللي هو بنتزف تاني سليك بجاز حلفة بامنت يسوس كريستوس يزلخو استو عرز قالزي ني يسوس بمؤمن يزلخو ايبلن بامنت يسوس كريستوس ابي يسوس بلا زنبرت امنت يزلخو انا يلو باولو زنبرو زلخو زغلغلو زعات وزوطو زلخو سي ناتي امنت ديكونس يسوس ابز مدرزو خلو سرحلا زنبرت امنت الصاهبن بقى يزعيدلخو بيتروس قاعد يقول معر امنت توهباتنا روميا انت يقول له مسفر امنت نسوك توهب وي افيسون قاعد يقول لنا له تامنت توهبكم لذلك انا امنت علني نسغا امنت عليك نحنا امنت علينا اما نفسنا امنت علينا متحف قدس غلاطيا حموشا بعرف كاب عسرت حموشا صاب اسرا بزعبا فر منفسن فرس كان كزارب كله اما نفسنا تقمت داقم مستولدنا كزارب كله تايل والله فقري هدات يا اهل المبال ازي الول امنت كاتقمتي منفسنا تز امنت حجنا مصو ويكاب غرن اكبو زي كونس عليك عليك تايدا امنت عبيت نغرا زي جبر داس واي يسوس اوانجيل يوهانس عسرت ربعته فقد عسرت غلطه تايلو زعال حسكم مالهم ازي انا زغبرو زلخو كتغبرو ايخم حنكاس كزلل عور كرئي لم تام كنصه موت كتسه وانجيل دخا خبسر ازي زغبرو زلخو اسوم كاخ تغبرو ايخم كابز انا زغبرو زلخو مان لعلخ تغبرو ايخم كما غيرنا اسو تقمل لاز نبره امنت هيب الناس لزخونه سو امنت عليك اغل غل سباتكم زليوم اباي امنت لي يسوس نشي امنت كايليو نو نو از مالت امنفس كازلنا يسوس امنت ابزي حكا تقملو تغليها او حكا تقملو تغليها كي تقملو تغليها اسي عبن نشي زبلون بر نحاد عال امنت نحاد نشي امنت توهو نيفر ايفر يلن مع امنت علنا تايدا ايو انقسا اصو حجي انقسا اصو الو او كان ايتيميتوس حاده لوك كاب 4:16 اتا ايتيميتوس الو ها اباي كان يرا تامنت ابا جهان يرا تامنت أبعاها على تأمنت سلسين انتاين حادي أمنت أبعب أكاز نبرتنا يسوس أمنت أبدي خاز نبرتنا يسوس أمنت أبعاز لنا يسوس أمنت أبعوز لنا يسوس أمنت أبعوز لنا يسوس أمنت أبعز لنا ألك أمنت يس تسألو مشت حرومات كفواسي خوليهم بعها أعجان انت خواتي خوليهم طلوت كم اللي سيغيليو بأمنت زي قبري اللن باي زووي اكزي عبير طلوت هاي ملسنيو اكزي عبير نأمنت يزم اللس سلاز قويت يسوس كم صلاتكم هاي بالنيرو كم امنتك كم امنتك كم امنتكم يزي بالنيرو توداي اقل ما املاك نقرب كلنا امنتنا لو سرح اللهم بل صلاتنا سرح له تشك تقبر يا بالكان داس واي قال شمونت ساعات تصلي ولا حانت زي بقول له قال افصالهم كوفيلو كافي الناس هذه حانت دا تصلي تامر قبر واي امنتكم ظلوا فليت انقس اسوي تصو بي يسوس كم يقر امنتك اسقس ندير لكم او كلايت ميت صحاده كاب حد سكع شي دش امنت كم زلات كافلي تايدا تو وسط قادل لو منفس كن اقاطاطو لو يلو بقاطات بمصلاي نا املح بمملح قالو بمنبا ورشب بمغوار وسط او سوكم الله علو واي ذا بايل سيس افيسون سيليست اسرا بمتن اتي ابانا زغبر حيلي تبانا دول حيل حتى قسايسو كابتن احنا نحاسبو ان لمنو اعزيزو زغبر كويتا لو سكترند اوزلكم حقي اوست قاط حيل حتى قسايسو صلحايو تدليت من يزيكونس سوبر ناتشرال زيرا حيو ابي واتكا ابي غلغلوتكا اب حداركا انا تغرامكا نبرخا سو بوغويتا بي يسوسم واش تاوسوكم الله علو يو هاف فيس ثانك يو غويتا باركم حبيرنا نصلي ابسكرنا اداكم غبرو باي يسوس كريستوس مصلي الله لو مشت اوش تاوسوم دلو امنتين قساس يلال بزعبازي ابز سلاسل لغزي هاي خنلهم بييسوس كريستوس ما بيوتهم ابغلغلتهم ابنارهم لوط يخن ان ذا نيم اوف جيسس يو ار سو بليسد هاليلويا اغزابير املا امسكنك الله كبري نعخا يخل
ዝረአ ነገር የለን ድስማዕ ነገር የለን የመስግነካ ملأتي سلز خونكا مكنواني سلز خونكا بسم يسوس كريستوس زري او زلخو حساويو بسمعو دلخو حساويو بسمعن دلو حساويو زبهالن دلو حسوتيو بسم يسوس كريستوس اسخا زبل كايون كاب افكا زوتن بودخا مسكل كريستوس تودئن بسم يسوس كريستوس يقبلو اللخو يسوس كريستوس نعي كبل كم تسقل كم زموته كم زتسى أبيمانا بوخم زلو بملعات كم زأمن كغلو مس كريستوس تسقيله إيه مس كريستوس ميته إيه مس كريستوس تسيه مس كريستوس كا أبيمان أملاخي دلوخو في يسوس من العلمة كرأي في يسوس من العلمة رقمي في يسوس من العلمة دخنتي في يسوس من العلمة كنكتي في يسوس من العلمة زقات من دلوخ بشم يسوس كريستوس كاب كبري ناب كبري يزغيد بشم يسوس كريستوس كاب حيلي ناب حيلي يزغيد انا برهان عالمي انا شو مدري بشم يسوس كريستوس زغات من دلوي كونكون ززارب بشم يسوس كريستوس زري اودن لوخي كونن ززارب املاح بزعباي تزاربو زربا املاح بزعباي زاوجو اواج تفويس كي خيلني تفويسه حمام ابلعلي ايسرحنيو بايسوس سم تبارك كي خيلني مرقم أبي يسرحنيو بإيسوس سنبرهاني خيل النئو تسلبات أبي يسرحنيو أبي يماني أشح يودقي أبي تسقامي الله يودق أبي يقنزنا تحقفو إيالن برهان أملاق بريه الليو تسلمات يوحتئي ناتي متعي السلامي ناتي متعي عرفتيو ناتي متعي مكنوانيو ناتي تبح سحاقيو بإيسوس سم النمس دون كيزة مسجن بإيسوس سم النبارخ كيد بارخ نبراي نبرام سغانايو نبراي نبرام لخويو بإيسوس كريستوس سم آمين بزيز تانيحة قال أملاق كم تباركو من أملنا كم زيزة أمسالة زيت تفلالي منفسة ومدابات كتكاتاتولونا بمن قدي يوتيوب زفنو بغليلو نمركب أبوست الحناشم إيطوبيا إلكم بمئتاو سابسكرايب إتبالك أيح ملك التوقو كم أون بمن قدو فيسبوك كيبرون إنترناشنال أبوستليك منستري إلكم بمئتاو كتسعبونا ويدما فلو كتقبرونا كم التخلو نحبر بأكال نخطبت هنا التدليو دما كل جيزي عربنك أدامن دحر قطري ساعة أربعة زي جمر ناي تمرتن فوسن من نقافن تنبيتن كتكافلو أدراشانا هاغالونسغاتا 9 ستوكولوم سويدنيو قطر تليفون 07-39-23-17-75 كمون 07-39-31-68-03 زلكم هانا تحساباتكم مسكرنت بزي سعب إيميل كتلقونا تغوليكم نسخاتكم بروخاتيهم